نزحلف أستات حد عمد كنقاقفون ككاسسن زصنحو مرحت حوحات وشطاو صقمون بزتن زربن كفتحو كمز تسمعوا أبوتات هيمانوت تግራይ ገሊጾም بمسرة تلومي ኣብ ገጽ ፌስቡክ ቴሌቪዥን ትግራይ ዝተዘርጋ ሓበሬታ እቶም መራሕቲ ፖለቲካ ኩሉ መዳያዊ ጸገማቶም በሰላምን በዘተን ንምፍታሕ ኣብ ምርዳእ በጺሖም ኣለዉ ይዝብል ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤልን ጌታቸው ረዳን ዝምርሑ ጉጅለታት ሕወሓት ጉባኤ ዘካየደን ዘየካየደን ብዝብል ብዕሊ ዝጀመረ ምፍላይ ሓደ ነቲ ካልእ ኣካል ኣፍልጦ ተኸላሊኦም ምጽንሖም ይፍላጥ ነቲ ብመሰረት ውዕል ፕሪቶሪያ ዝቆመ ጊዜያዊ ምምሕዳር እውን ኣብ ምልክት ሕቶ የእቲዎ ይጸኒሑ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ትማሊ ኣብ ዘውፅኦ መግለጺ ሕወሓት ኣብ ውሽጢ 6 ወርሒ ጠቕላሉ ጉባኤ ከካይድ ብዘይምኽኣሉ ሕጋዊ ጥሕሰት ፈጺሙ ብዝብል ንመጻኢ 3 ወርሒ ካብ ዝኾነ ፖለቲካዊ ምንቅስቓስ ክዕቀብ ምእጋዱ ይዝከር እቲ ኣብቲ ክልል ጠንቂ ዘይምርግጋእ ኮይኑ ዝጸንሐ መፍላይ መራሕቲ ትክልል ቅድሚ 2 ሰሙን ኣዘዚ ሰራዊት ጸግዒ ዝሓዘ መግለጺ መውጽኦም ነቲ ወጥራ ኣጋዲድ ወጸኒሑ እዩ ኣብቲ ሎሚ ወጺ ዘሎ ሓበሬታ ድማ ብኽልቲኦም ወገናት ነቲ ስምምዕ ንቕድሚት ከሰጉም ዝኽእል መምርሒ ስነ ምግባር ወጽዮን ፈሪሞምሉን ከም ዘለዉ እውን ተሓቢሩሎ እቶም መራሕቲ ሃይማኖት ብዛዕባ ዝካየድ ዘሎ ዘተ ንመራኸቢ ሓፋሽ ኣብ ዝሃብዎ መግለጺ ውሽጣዊ ጸገማት እቶም ኣመራርሓ ንኽፍታሕ ኣብ ምርዳእ ከም ዝተበጽሐ ካብ ዝብል ወጻኢ ዝርዝር ሓበሬታ እቲ ዝተፈረመ ስምምዕ ምርካብ ኣይተኻእለን ኣሎ ሊቀ ጳጳስ ሃገረ ስብከት ዞባ ምብራቕ ትግራይ ብፁዕ ኣቡነ መርሃ ክርስቶስ እቲ ተፈጢሩ ዘሎ ጸገም ብልዝብ ንኽፍታሕ ልዕሊ 2 ኣዋርሕ በተደጋጋሚ ብውልቂ እናረኸብና ክንጽዕር ጸኒሕና ኢና ከም ዝበሉ ድማ እቲ ጸብጻቢ የመልክት ቅድሚ ሒደት ኣዋርሕ ተመሳሳሊ ናይ ዕርቂ ዜና ተዘርጊሑ ዝነበረ ኮይኑ ከይወዓለ ከይሓደረ እቲ ፖለቲካዊ ወጥሪ ምቕጻሉ ዝዝከር እዩ ካብ ትግራይ ይወጽእ ኣብ ዘሎ ዝተፈላለየ ዜናታት ድማ ፖለቲካውያንን ወተሃደራውያንን መራሕቲ ትግራይ ኣብዚ እዋን ብቕንያቱ ኣብ ኣኼባታት ተጸሚዶም ከም ዘለዉ ይግለጽ ኣሎ ብዛዕባ እቲ ዝካየድ ዘሎ ኣኼባ ግን ክሳብ ሕጂ ዝወጸ ዝርዝር ሓበሬታታት የለን ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመጻት ሒዙ ዘይሕጋውያን ስደተኛታት ምቕያድን ኣብ ምጥራዝን ልዑል ምንቅስቓስ ዝገብር ዘሎ በዓል መዚ ጉምሩክን ኢሚግሬሽንን ኣሜሪካ ወይ ICE በቐዳማይ ደረጃ ጾታዊ ዓመፅ ተኸሲሱ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ን10 ዓመታት ዝተፈረደን ኣብ ቤት ማእሰርቲ ዝጸንሐን ኤርትራዊ ናብ ኤርትራ ንምስጓጉ ኣብ ትሕቲ ቀይዲ የእትይዎ ምህላው ኣፍሊጡ ትካል ጉምሩክን ኢሚግሬሽንን ኣሜሪካ ወይ ICE ብዛዕባ ኤርትራዊ ኣመልኪቱ ኣውፂዎ ኣብ ዘሎ ዕላዊ መግለጺ እቲ ሙሉእ ሽሙን ስእሉን ዘርጊሕዎ ዘሎ ወዲ 40 ዓመት ኤርትራዊ أورح مسكرم كل التشحن 13 بقدمي درجات صوتاوي عمز تخصيصو أب تحت قيد كم زاتوا أب كل التشحن 14 دما 10 عمتات نخسر فردي كم استوهبو أب تفرد خا ما أسرتو مسودة ناب هاجرو كترز توسينو كم زنبرن أب زرزر صوتاوي عمز زفتصمو نخاتون وسانة توهيبو كم زنبره دحر محبر أب كل التشحن 20 كل التنكا أنا إيميغريشن فراداي ناب هاجرو نخترز كم زوسانلو يخون بركة بيت ما أسرت مسودة ጾታዊ ዓመት ዘፈጸመ በዘተሐዝ ከማልኦ ዝነበረ ጉዳያት ስለዘይ ማልአ ኣወርሒ ለካቲት 2024 ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተወን ኣብ ዝዋን ድማ በዓል መዚ ኢሚግሬሽንን ጉምሩክን ተሃገር ወይ ICE ተቐቢልዎ ከም ዘሎን ክሳብ ናብ ሃገሩ ኤርትራ ዝጥረስ ከዓ ኣብ ትሕቲ ቀይዱ ክእትዎ ምዃኑን ኣፍሊጡላ እዚ ይኹን እምበር ICE ነዚ ውልቀ ሰብ ብኸመይ ናብ ሃገሩ ኤርትራ ክጥርዞ ዝኾነ ዝርዝር ሓበሬታ ዘይሃበ ዘሎ ኮይኑ ከም ዝፍለጥ ኤርትራ ድማ ኣብ ፖሊሲኣ ብግዴታ ዝጥረስ ዜጋ ኣይትቕበልን እያ تكال إيميغريشنن ጉምሩክን ኣሜሪካ ዘይሕጋውያን ስደተኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ይጥረዝ ኣብ ዘለዎሉ እዋን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት እውን ኣብ ቤት ማእሰርቱ ዝጸንሐ ሓደ ኢትዮጵያዊ ዜጋ ህይወቱ ከም ዝሓለፈ ዕላዊ ገይሩ ነይሩ مرحتن منسترات لأخاتن هجرات أفريقيا أما بل 38 وعلى مرحت هجرات أفريقيا نمستاف نباديس أبا هي أتو كم زلوا تقاليزو منستر وصاي قديات إثيوبيا يزرقحو أبزلو حبريتات أما بل 38 وعلى مرحت هجرات حبرة أفريقيا نمستاف بركز بلو مرحت هجرات أفريقيا أديس أبا آتيوم كم زلون بزتفل عليهم منسترات نايتا هجر دما دمو أبا بلا كم استقبرو لم تقاليزو أزي خمزيلن كل دما إثيوبيا قدمي منستر أبي أحمد زمرحو نسبقو كنتات السودان زملكات وعلى تكايد هلا إذ وعلى بمتحبار حبرات إمارات عرب حبرات أفريقيا كومدما إيجاد زكاية زلو خوينو
ቀዳሚ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ዘስምዖ መደረ ድማ ኢትዮጵያ ከም ጎረቤት ሱዳን ከምኡ ድማ ሓፍቲ ሃገር ሱዳን ኣብዚ ፈታነ እዋናት ኣብ ጎኒ ህዝቢ ሱዳን ጠጠው ከም እትብል ክልቲአን ሃገራት ኣብ ንሓድሕደን ዝመራኾሳ ከም ዝኾነ ንወለዶታት ዝቐጸለ ሓበራዊ ቃልሲ ሕልምታትን ባህላዊ ምትእስሳርን ከም ዘለውን በመግላጽ ኢትዮጵያ ኣብ ጎኒ ህዝቢ ሱዳን ጠጠው ትብል ኢሉ ኣብዚ ኣኼባ ቦምበር ሕብረት ኣፍሪካ ሙሳ ፈኪ ፕሬዝዳንት ኬንያ ዊልያም ሩቶ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት አንቶኒዮ ጉቴሬስ لوخ حبرات إمارات عرب قدام منستر إثيوبيا أبي أحمد كومدما وانا صحافي إيجاد ورقنا جبيه تساتي فميام برلمان هاجر إسرائيل إرترايان زركوبهم حتى تعقبان أب هاجرهم مملاس زخ الحدش أمامه أغريبو كم زنبره وتياب زنبره زيناتات تحبير زنبره خوينو زرزر نايت أمامه بزمل كدمه وتياب زل حبيرتات قالوا كم زبل صحفي زركبا هاجر إسرائيل بمسرة سبعون علم لخون متكلات نتم أب هاجرهم ولك أو سجاد زلهم عقبا كتبهم جبا اللواء انت خنجن أمونقتم هيوتم نايب حق أب حدا جاز أتوان فرح زلومن اتم أب هاجرهم نزل سرعة نطف دقف زجبرون مفلاي كجبر اللوي زبل إسرائيل زركوه بعسرتات أشحال زغوصور إرتراويان سدتنياتات كم زلو زفلت كوينو بزحات كاوام كأه دقفت نايتي أبها قرم زلو مرحنة مخانم يفلت زحلفك أربع عمتات أمونغو تقاومتن دقفتن زتخايده تدقاقا مقجتات بزحات هو تمسيئنو من قوسيلة من يوم أبال بايتو ويكينيسيت إسرائيل يوليا مالينوفسكي نتئما محقي عمل كيتا أبزهابتو مبرهي اتسقمتي أبتتدقاقا مهقجت إرتراويان زتفترو لكبابي دوب تل أبيب صاتا زسفنيو إلى طلا بمسرت زرزر نايت إما مخا زخونه بزي حقا وأقباب ناب إسرائيل زاعته وسدتنيا دقاف نايتي أبها غورزولو سرعات انتخوينو بمسرت رئيتو بوليسن سمزي إميغريشنن قداي هزبن منستر وشت أو قداياتن نغو سوقوق سلطان زهبي يبل يخون نمبر بتحق مسرت كواتس زلو والكسب قدايو بحقا ومسرح كحلف مسل كم زلوون اتئمامه أب زرزرو أسفيرو لا اتئمامه قدم ببارلمان مزداقو نابن توساق قطعنا فولي بايت أو كوميته وشت أو قداياتن أكابن كساقاقر مخوانو وانتا فليتو لا تمالي أموني جرمن بمكينة غيرو نبوزحات رقيص هيواتم كحلف زدل زنبره أفغانستان وآب تحت قيدة آتيو أبزلو الأوان 36 سبات قوسيلهم كم زلوون نتتكبر كفتسم زدرخو نقركا هايمونتاوي درخه عقب تحقق ليتم اتنت تكبر زفتسمه أفغانستاناوي سدتنيا بمسرت ناي كتما منيخ عقب حقي هيبو أبزلو حبريتا أب تحت قيدة أبزاتو الأوان اندا تأثرن كله الله أكبر يبل كم زنبره مرمرتات بحجي يقصلو كوانتها هلوه كساب حجي أبزلو مباقتاوي وصيتات جن نتكبر كفتسم هايمونتاوي دراخه خمز نبره تقاليس الله كابتن بفكويسن كبيدن قوسيلم زلو أساس 36 زبوصحو قدايات قول كلتا عمد قولعه كمتركبهم كلتا كاباتهم دما مقصولتم كبيد بمخوانو حكمنا وردئت يقبرو لهم كمزلون أبناي هوصوز كيف ردئت حكمنا ون كمزلو تقاليسو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم